سانكلتن ميتاوي تعبيت كم التمزجبة منيستر موقعزيان مرة خبيتاتن عطو تصفى سلاسي برهاني قاليتون مسيرينا عبز قبروك على محتت منيستر تصفى سلاسي أقول قرص موقعزيا كتمان قطر المصفح بزوات أمدب مسرت أبتحلف عمتات أبتطلت ريني أستات شدشميتن سوسان مليون نعفا وفركة متقبرة مستأقل قلوت دارق انت ساسن صعنتنا معبايت تسلاسة لمدبات دما توفري أستات حادة شدش بليون نعفا كم زبتح أبريهم أفلم عمتاتنا تنت أبغى قلت هزبا ومقعزيا توفر أوتوبسات كل 257 تراي من بارن أبزوان زجن نبحد 267 كم زريبا كابزين دما اتنا 464 بناي برك كوبانيا مقعزي حارات زوننا مخانا زحبره من ستة سلاسة بتغلى الله بحد أوان أقول قلت نيزركب بتحتاج الجالي كبعثات شوعة تشح نابل عليه 5 شح كم زبتحه أنا تيرون نايقلن ناي منقستي ناي حارات حاوسكا أمولي إرترا عب ورحي هذا نتبش 6 مليون حزب تقاعد استعمالت يجي أنا أسمرا خيرن ندهر تقاعد زي خان تقعزها كاب كرن نسمرا مسمت أخا خالو قعزن دي أنا خلت سب كوين اللغ مالتي هجي تطلب ناي موقع عزي بحزبي أزيل عليه كورة ده يكون سيبزحيو ماليش يوسخ تطلب يوسخ مخنياتو سب ندا تمهرن ندا فلتن مس تكنولوجي ندا تلالين مس كده اتدليتاتو ندا عبيه يسخي بمسارات بوليسي من قاس محبرة وفتحية عبد الصلاة الزون نروح قطرات لعل قلحتها كم زوها بتغيسو دما 20 شدشن ترايز نبرة مسمرات موقعزيا نبع أساس 300 سلز برخة حد شحن شو من 290 عدتها تتكمت كم زجبرة أبكتها ما دما 10 مسمرات ترايز نبرة طب 50 شو عتنكب كم زبالة بمقلات أقل قلت موقعزيا مسفح كم بدوها زتمت تحت أرض مخانو إذا تجا مزيز تفتح لنا عدتاتون تتكمت كم زخنا أسمير لون نافقت أرات زدها بإيتي موقعزيا أب كل الزباتات أب رحق بوتاتات كبتصح اللو سلز بحال أب قطرات زدهابه مقعزيها يو تسقط ولا تمبرحينا قوم يو اتهزب بوحدو يركب الله زنتاتا زغلو قبطات نايب على البصيرة ديبو الله قليل يكون البصيرة ديبو كنت ديب الله انجي مقعزيها رخم الله مدسي نايت منقستي أقبا بسرر حيتا مالتيو نابتن رحق قطرات مقعزيها كنهب الله انتحركم ده غيرك كل حزب ناي قطرات نختمه متصي مالتي مقعزيها يركب تخينو قال محبراو اقلقد يركب تخينو حكمنا تمرتي مقعزيها يركب تخين نابزخ كبي انحراب تحكالو كن حزب فحل يبل اقلقد ابطو ابع عدتوبو يطرنف مالتي مينستر تصفى سلاسة برهانا موداتها إذا تمزجيبو زلم معبالتاتنا أبركتو نايت صلاتا محبر قطباو عبيد سلا زعبيو تتقلب كتصالي زايد كم زلو بمحبار منقستي مسقدام النسات سريعين من ملاسو يسرح كم زلو قليتون تي مقعزيها مدري خبحال كله بقصالي منقستي وصايتات تقبرولو زلو بحيل منقستن بدقوما منقستن زخيدي مقعزيها مدري بعينكم تريوا أو عامات 8 أوتوبوس 100 أوتوبوس كأتوينا نريد لنا قليل يكون وضع شرفيت جزات له حجي أما قعزي مدري أزي بتاعت أصافي كبابي 5-600 جزيء تعاطيف عاديو أوز حلف أسران 5 عمتات قبل خل إذن حجة أتين دلوا بقول هنا بمنقص أتين دلوا أوتوبسات نتي منقص أصنع حزب بملؤ አይሽፍኑን እንደለዋ ገና ተጠለብና ህዝብ አይተ አገበና አለው ገና ሰብ ስራ እንዲ ንሪ እንዲና በይሕባ ኮይ ፍዳውቶ ሰብ ስራ ኮይ ደሎ ስለምታይ ስራ አሎ ስለምታይ ወገው ለይት ኸይዱ ስራ አሎ ስለዝዋሓዶ እዩ ተጠለብ ናይቲ ህዝብ ይቅጽል ስለዘሎ እዩ ለዚ ሓደ ጠለብ አውቶቡሳት ምእታው ናይ አውቶቡሳት ከዓብለዎ أبناء الزبا قال على أب صلاة تمرتي بستجبر سعرون وفرن كسر أبيات تمرتي بشوعة مئتاويت كسر تمهرود ما بشد الشمئتي مئتاويت أبيات بنزجيبون حلاف تمرتي أبناء الزبا عمر حسن نيرين بذهب حبريتا أبشان شعة مئتين 9 بحمش أبيات تمرتي تجمره هنسة كالات تمرتي أبزوان زين بثلاثة حمشتن كبيلو كم زلوا تزرق حياب كل المحضرات كبابي معروس لزغونة دما زي مسكن وسيد كم تمزجبا بريهم نحات حبرت السبب مداي تمرتنا عبي مسؤول كنترولات ساتف الندق أنسيا ما كلاين كلاين درجاجن كم تزدله كم زي كنا زحبرة ممر عمر أبتز دله شتون مبصح زمدنا ولدي ممران تمهرون محيال كسر قصباسات ناس تمرتاتين كاد كم لله قليسون
ጂኦግራፊያዊ አቀማምጣ ክሊማ ሰበክሳግማው መነባብሮን ዘይምጥርናፍ ዓድታትን ካብቶም ቀንዲ ብድሆታት መኻኖም ብምጥቃስ ድማ ነቶም ካብ ርሑቕ ከባቢታት እናተመላለሱ ዝመሃሩን ምትብባዕ መኽፋት ኣሕዳር ቤት ትምህርቲ ኣገዳሲ ከም ዝኾነ ረዲኡ ማህምነት ምጥፋእ ዝምልከት ድማ ብዝበዝሐ ምሕዳራት ከባቢ መደባት ትምህርቲ ንዓበይቲ ከም ዝካየድን ኣተባባዕ ውፅኢት ይርከቦ ከም ዘሎን ዝገለጸ መምህር ዑመር ብዝተፈላለዩ ምኽንያታት ትምህርቶም ዘቋረጹ ምሸታዊ ትምህርቲ ከም ዝወሃብ ሓቢሩ ኣብ ንዑስ ዞባ ገልዓሎ ክልተ መዋዕለ ህጻናት 24 መባእታ 6 ማእከላይ ደረጃ ክልተ ድማ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ከምኡውን 43 ንቁጣታት ትምህርቲ ንዓበይቲ ኣለዋ ኣብ ማእከላይ ቦታ ተጠርኒፎም ህይወቶም ዝመርሑ ዘለዉ ነበርቲ ምምሕዳር ከባቢ መዓልዲ ንዑስ ዞባ ኣተከሌዛን ዘለዎም ሕፅረት ማሕበራዊ ኣገልግሎታት ክመልኣሎም ሓቲቶም ንሳቶም ነዚ ዝሓተቱ ብ6 ሰነ ምስ ኣመሓዳሪ ዞባ ዓንሰባ ኣቶ ዓሊ ማሕሙድ ኣብ ዝገበሮ ርክብ እዩ ጥርናፈ መሰረት ዕቤትን ልምዓትን ምዃኑ ብምእማን ከም ተጠርነፉ ዝሓበሩ እቶም ነበርቲ ዝስተማይ ኣብ ንቁጣታት ክዝርጋሓሎም ከምኡውን ዘለዎም ዘይምችኡነት ቤት ትምህርቲ ቆላሕታ ክግበረሉ ንኣገልግሎት ጥዕና ድማ ናብ ዓዲ ተከለዛን ይኸዱ ስለ ዘለዉ ኣብ ቀረበኦም ክዋደደሎም ተላብዮም ኣመሓዳሪ ዞባ ዓንሰባ ኣቶ ዓሊ ማሕሙድ ድማ እቲ ዘሎ ሕፅረታት ብምትሕብባር ህዝብን ምምሕዳራትን ምፍትሑ ክስራሕ ምዃኑ ገሊጹ ምምሕዳር ከባቢ መዓልዲ ካብ ዓዲ ተከሌዛን ንሸነኽ ሰሜናዊ ምብራቕ 28 ኪሎ ሜትር ርሒቑ ይርከብ ኣብ ንዑስ ዞባ ሰንዓፈ ኣፍልጦ ተምሃሮ ማእከላይን ካልኣይን ደረጃታት ኣብ ሕጊ ንምብራኽ ዝሕግዝ ኣስተምህሮ ተዋሂቡ እቲ ኣስተምህሮ ኣብ ዕማማት ፖሊስ ተራ ሕብረተሰብ ኣብ ምክልኻል ገበን መርዓ ትሕቲ ዕድመን ሃሰይቲ ልምድታትን ብመንፅር ሕግታት ትራፊክን ጠንቅታት ሓደጋታትን ከምኡውን ተራ ንቑሕ መንእሰይ ኣብ ምክታእ ገበናትን ሓደጋታትን ዘተኮረ እዩ ኣዛዝ መደበር ፖሊስ ንዑስ ዞባ ሰንዓፈ ተለንተ ኣመናይ ዘውዳ ኣብ ዝሃቦ መግለጺ ገበናትን በደላትን ካብ ትምህርትን ካልእ መደባት ህይወትን ዝዕንቅፍን ንሃገርን ሕብረተሰብን በኣሉታ ዝጸሉን ከም ዝኾነ ብምብራህ ተምሃሮ ካብዚ ዘይቅዱስ ተግባራት ርሒቖም ንዝተኸፍተሎም ዕድላት ትምህርቲ ብግቡእ ክጥቀምሉ ኣተሓሳሲቡ ሕጊ ዘይምፍላጥ ካብ ተሓታትነት ከም ዘየድሕን ዝሓበረ ተለንተ ኣመናይ ተምሃሮን መንእሰያትን ነዚ ብዝግባእ ተገንዚቦም ኣብ ሕጊ ዘለዎም ኣፍልጦ ብምዕባይ ምስ ፖሊስ ዝገብሮም ምትሕብባር ክሕይሉ ኣዘኻኺሩ ተሳተፍቲ ብዝሃብዎ ርእይቶ ሓደጋታት ትራፊክን ሳዕቤናቶምን ንምግታእ ኣብ ውሽጢ ከተማ ሰንዓፈ ታቤላታት ክትትከኑን ከምዚ ዓይነት ኣስተምህሮታት ቀጻልነት ክህልዎም ተላብዮም ሰላም ከመይ ጸኒዕኩም ክቡራት ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት እንሆ ንመበል 81 ጊዜኡ ዝካየድ ዘሎ ዙር ስዊዘርላንድ 2017 ትማል ሰልስውን ብናይ ራብዓይ መድረኽ ውድድሩ ቀጺሉ ነይሩ ኣብቲ ካብ በርን ተበጊሱ ኣብ ቪላር ሱር ኣሎን ዝተዛዘመት ሰረርቲ ዓቐበታ ዝበዝሖ ናይ 142 ኪሎ ሜትር ውድድር ኣሜሪካዊ ላሪ ዋርባስ ካብ ጋንታ ኣኳብሉ ስፖርት ንውድድሩ ብ3 ሰዓታትን 48 ደቂቃን 55 ካይልሳትን ምዛም ቀዳማይ ኮይኑ ክዕወተሉ እንከሎ ኢጣልያዊ ዳሚያኖ ካሩሶ ካብ ጋንታ BMC ሆላንዳዊ ስቴቨን ክሩስዊጂክ ካብ ጋንታ ሎቶ ጃምቦን በ4 ካሊታ ድሒሮም ካልኣይን ሳልሳይን ኮይኖም ውድድሮም ዛዚሞም ኣብዚ ውድድር ዝሳተፉ ዘለዉ ኤርትራውያን ተቐዳደምቲ ጋንታ ዳይሜንሽን ዳታ መርሃዊ ቅዱስን መክሰብ ደበሳይን ዘመዝገበ ውፅኢት ምስንሪ መርሃዊ ካብ ዕወት ናይ ውድድር 2 ደቂቃን 27 ካሊታትን ድሒሩ መበል 17 ደረጃ ክሕዝ እንከሎ መክሰብ ደበሳይ 6 ደቂቃን 56 ካሊታትን ድሒሩ መበል 39 ኮይኑ ንውድድሩ ፈጺሙ በሓፈሻዊ ጊዜ ጣልያዊ ዳሚያኖ ካሩሶ ካብ ጋንታ BMC ብ12 ሰዓታትን 8 ደቂቃን 35 ካሊታትን ንዙር ስዊዘርላንድ 2017 ክመርሖ እንከሎ መርሃዊ ቅዱስ ብ2 ደቂቃን 23 ካሊታትን ድሒሩ መበል 17 መክሰብ ደበሳይ ብ6 ደቂቃን 41 ካሊታትን ድሒሩ መበል 29 ደረጃ ሒዞም ይስዕብዎ ኣለዉ ዙር ስዊዘርላንድ 2017 ሎም ረቡዕ ካብ ቤክስ ተበጊሱ ሰቪዮ ብዝዛዘም ናይ 222 ኪሎ ሜትር ውድድር ክቕጽል እዩ